مڑاداریں چاروکاں، گدان پوڈکاسٹ ءَ مئے مہرانی دروت سر باتاں۔ شرفمند شما ہر جگہ و ہر کجا ات، شمئے زندمان وش با۔ مروچی ما بی ایس او سیریز ءِ حوالہ ءَ گپ کناں۔ بی ایس او سیریز ءِ گوستگیں بار ءَ تاں انچوش کہ ما 86 ءِ حوالہ ءَ گپ کرتگ ءَ، ما گوشتگ ات کہ 86 بی ایس او ءِ زمانگ ءَ، بی ایس او پرشت و پروشانی تہا یک سخترین دورے بوتہ کہ کالج، اسکول اور یونیورسٹیانی تہا بلوچ نودربراں یا کہ بلوچ سیاسی ایکٹیوسٹاں مدام لٹ اور تپنگ گوں کار بست، بازیں مردمے شہید کنگ بو، بازینے ءِ چم اور بازینے ءِ دگہ دست و پاد چیز زوال کنگ بوت اور وانگ اوں بازینے شتاں۔ بلے سیاسی ہما دوران ءَ سیاسی چیلنجز چی بوتگاں بلوچ ءِ اور آ زمانگ ءَ بلوچانی سیاسی ویژن چی بوتا اور ہمے زمانگ بوتگ ات کہ دمانی ءَ چہ پد 88 ءَ بلوچ پدا اسمبلی ءَ شو، اسمبلی ءَ روگ ءَ چہ بعد بی این ایم اور بی این وائی ایم آنی جوڑ بوگ اور پرشگ اور تاکہ بی این اے الائنس بوگ اور تاکہ روچ مروچی ہرچ حالتے بوتہ ما آئی سر گپ کناں۔ بلے مروچی کہ مئے مہمان ءِ واجہ وحید بلوچ، چیئرمین وحید بلوچ ڈاکٹر یاسین بلوچ ءِ دوران ءَ سیکرٹری جنرل بوتگ ءَ، وہدے کہ بی آئی پریس کانفرنس کرتگ ءَ، ایشی ءَ چہ بعد پدا وحید بلوچ ءِ جند اوں چیئرمین بوت اور واجہ غلام محمد بلوچ سیکرٹری جنرل بوت 90 ءِ دہک ءَ تک۔ تو مروچی ما اے درائیں سرحالاں بلوچستان ءِ تہ و توکی کالج و یونیورسٹیانی بابت ءَ یا کہ اسمبلی ءِ بابت ءَ یا کہ پارٹیانی بابت ءَ یا کہ ہما پرشت و پروشانی بابت ءَ کہ گوستگیں زمانگ ءَ یا کہ چیئرمین ءِ جند ءِ دور و وہداں بوتگاں۔ گڑا بیا رویں مروچیگیں پوڈکاسٹ ءَ چاریں۔ السلام علیکم چیئرمین صاحب، تو وش جوڑ ئے؟ مہربانی، وش، تو جوڑ وش ئے شمس؟ شکر سلامت۔ یکی منتوار کہ تو وہد کشے مرچی مئے گدان پوڈکاسٹ ءَ آہتے۔ ما اصل ءَ ایش کہ مئے مقصد ما بی ایس او ءِ یا کہ بلوچ پولیٹیکل سیاسی ہسٹری ایں۔ شمارا جنجال کنگ اور تکلیف دیگ ءِ مول و مراد ہمیش کہ شما ہما مئے سیاسی کہ ہسٹری استیں کہ گار و بیگواہ ہم مبی، ہر چیز کہ زبانی اورل شمئے کرا استیں، آیاں ما ریکارڈ کنگ لوٹاں۔ بلے چونا تئی یک، بی ایس او ءَ چہ ابید بلوچستان ءِ قوم پرست سیاست ءِ تہا اگاں بچارے، ہما تئی اسٹوڈنٹ لائف ءَ چہ بگر تا روچ مروچی ءَ یک شریں رولے بوتہ، یک شریں رولے ہست ایں کہ آ سیاسی حوالے۔ پمیشکا من لہتیں جست ہما دوران ءَ کہ تئی بی ایس او ءِ کہ تو وت چیئرمین بوتگے، جنرل سیکرٹری بوتگے، چی بوتہ، اور آ دوران ءِ سیاسی قصہ ہو یا کہ سیاسی چیلنجزانی بابت ءَ گپ کناں۔ بلے یک دو جست من ترا پیسر ءَ کناں کہ تئی وہد ءِ نیاں، بلے انچو تو ونتگاں، اشکتگاں، یا کہ تو وت سیاسی پوائنٹ آف ویو ءَ تو چی گوشے؟ اولی جست تو ایش ایں کہ بی ایس او ءِ جوڑ کنگ ءِ مول و مراد ءِ مقصد چی بوتگ اتاں؟ چوش کہ من بازیں مردماں جست کرتگ اتاں۔ دومی یک جستے گوں ایشی ہواریں کہ بی ایس او ءِ بحیثیت تنظیم بلوچ قوم پرست سیاست ءِ تہا چے رول ادا کرتا، آئی کردار چی آں؟ بچار، بی ایس او جوڑ بوگ، 1960s، 1950، 1960s کہ استے، اے دورا کہ استے اسٹوڈنٹسانی موومنٹ نہ صرف پاکستان ءِ تہا بلکہ دنیا ءِ ہر جاگہ کہ استے انتہائی تیزی ءَ گوں کہ استے روان بوتگاں۔ امریکہ ءِ تہا کہ استے اسٹوڈنٹس موومنٹ بوتگا، انڈیا ءِ تہا اسٹوڈنٹس موومنٹ بوتگا، پاکستان ءِ تہا کہ استے اسٹوڈنٹس موومنٹ بوتگا، آل انڈیا ڈیموکریٹک اسٹوڈنٹ فیڈریشن مزنیں تنظیمے بوتہ، جوڑ بوتہ اور منی اسٹوڈنٹسانی حوالہ کہ استے دیما کہ استے برتگا۔ ہرچی کہ نوکیں قوم بوتگا یا ایشیا ءِ تہا، افریقہ ءِ تہا، اے کہ آزاد بوتگاں، ایشانی تہا اسٹوڈنٹسانی مزنیں رولے بوتہ۔ آ کہ استے کلچر ءِ حوالہ ءَ، اکانومی، اکنامکس ءِ حوالہ ءَ، پولیٹیکل حوالہ ءَ، بازیں جاگہ تو اسٹوڈنٹس ایز اے وین گارڈ کہ استے تحریکانا کہ استے دیما برتہ۔ تو بلوچستان ءَ ہم ہمے صورتحال کہ استے درپیش بوتہ، چونکہ بلوچستان پسماندہ بوتہ، یک سائنس کالجے بوتہ، ڈگری کالج، سائنس کالج بوتہ کوئٹہ ءِ تہا کہ درائے بلوچستان ءِ مردم آتکگاں، ہمودا وانتگاں یا کہ استے آ کراچی ءَ شتگاں، اودا کہ استے مزنیں ایجوکیشن انسٹیٹیوشن آنی تہا وانتگاں۔ نوں اے دوران ءَ پاکستان ءَ کہ استے پروشگ ءِ رند ءَ کمیونسٹ پارٹی پاکستان کہ پاکستان ءَ کہ آت، تو آئی اولی اسٹوڈنٹ ونگ کہ استے، آ کہ استے ڈیموکریٹک اسٹوڈنٹ فیڈریشن ات۔ لیکن چونکہ آئی سرا کہ استے منی خیال 1954 ءِ تہا کہ استے پابندی جنگ بو۔ تو آئی رندا کہ استے ہمے دورانا کہ استے سوویت یونین ءَ کہ استے ایشانی پالیسی چینج، پالیسی ایشو کو کہ ہرچنکہ کہ تھرڈ ورلڈ کنٹریز آنی تہا استے، آ کہ استے وتی پالیسی آں چینج کو کہ بجائے ڈائریکٹ ہر جاگہ کہ کمیونسٹ پارٹی کہ استے مخلوق ءِ تہا شت نہ کناں، اودا کہ استے آ نیشنل لبریشن موومنٹ آنا کہ استے سپورٹ بکناں، یا کہ ہما ایتھنک گروپس، لسانی گروہ ہاں یا تحریک آ جدوجہد کنگا ہے، آپریشن ءِ خلاف آ، سلیوری ءِ خلاف آ، آ تنظیمانی گوں کہ استے آواری کنگ بہ بی یا آیانی تہا کہ استے روگ اور آئی ءَ را کہ استے کمیونزم، کمیونسٹ، سوشلسٹ اور پروگریسو کہ استے ٹرینڈ کہ استے دیگ بی۔ تو ایدا کہ اے صورتحال کہ پیدا بو کہ ڈیموکریٹک اسٹوڈنٹ فیڈریشن ءِ سرا کہ پابندی لگ گئے، پاکستان ءِ تہا کمیونسٹ پارٹی ءَ را سخت مشکلات پیش آیگا ات کہ آ کہ استے ایدا کہ استے چون اے مخلوق ءِ تہا کہ بالکل آیانی گوں کہ استے ایشانی تعلق نہ بوتہ کہ پرچے کہ ہرچی کہ کمیونسٹ پارٹی ءِ مردم اتاں، آ درا چہ انڈیا چہ ہمے مائیگرنٹ اتاں۔ جی ہو۔ نو آیانی تعلق کہ استے نہ سندھ ءِ گوں چوش است ات، تعلق کہ است ات، نہ بلوچستان ءِ گوں است ات، نہ پشتون ءِ گوں است ات، اور نہ ایون پنجابی ءِ گوں ہم کہ استے چوش تعلق کہ نیست ات۔ ہمے دڑک اودا چہ آت تو ایز اے مہاجر و مائیگرنٹ انٹلیکچوئلز، آیانی ڈیموکریٹک اسٹوڈنٹ فیڈریشن دیما نہ شت۔ گو کہ آئی اینکہ بلائیں طاقت نیست ات، لیکن آئی باوجود چونکہ آ وقتا پاکستان کہ استے اور ہمیں کمیونزم چی ات تو آئی سرا کہ استے ایشاں پابندی جنگ۔ آئی رندا پدا نیشنل اسٹوڈنٹ فیڈریشن جوڑ بوتا و دومی کہ استے ہما ڈی ایس ایف کہ استے ہما باڈی ءَ چہ دراتک۔ نو، یعنی یک جستے ایشاں لیفٹ بازو ءِ سرا کار کو ایشاں؟ جی؟ ایشاں ایز اے لیفٹ بازو ءِ حوالے کار کو پاکستان ءِ تہا؟ پاکستان ءِ تہا لیفٹ، کمیونسٹ پارٹی آف پاکستان کہ استے لیفٹ پارٹی ات اور ہمے حساب ءَ کہ استے کار کار۔ نو اے دوران ءَ کہ استے دو سئے چیز بوت کہ یک و ایش انت کہ ایوب خان ءِ خلاف ءَ کہ استے تحریک چست بیان بوگ ءَ ات۔ نو آ تحریک ءِ تہا کہ استے پاکستان ءِ تہا مستریں رول کہ استے آ اسٹوڈنٹسانی ات او لیبر فیڈریشن آنی تہا، ورکرزانی تہا۔ نو اے دوران آ این ایس ایف ودی بو۔ ہمے دوران ءَ کہ استے ہمے ون یونٹ ءِ خلاف ءَ کہ ہر چیزے کہ موومنٹ ات، نیشنل عوامی پارٹی ءِ، پدا پاکستان پیپلز پارٹی ہم کہ استے ہمے دوران ءَ کہ استے بھٹو جوڑ کت۔ نو اے لیفٹ ءِ ہرچیکہ کہ مردم اتاں، آ کہ استے نیشنل عوامی پارٹی ءَ ہم شتاں اور پیپلز پارٹی ہم، پرچے آئی ہم کہ استے سیاست کہ استے پروگریسو سوشل، اسلامک سوشلسٹ و سوشلزم کہ استے اورینٹڈ۔ تو اے شروع ءَ معراج محمد خان و اے درا مخلوق کہ استے ہما پیپلز پارٹی ءِ نیمگ ءَ شتاں اور باقی کہ استے دگہ کہ استے کمیونسٹ پارٹی ءِ چیز مردم کہ استے آ لیفٹ، چونکہ نیشنل عوامی پارٹی کہ استے آئی نمائندگی ءَ کنگ ءَ ات، ایشی تہا اتکاں۔ نو ہمے دوران ءَ چونکہ ہر چیزے کہ جال برز بوگ ءَ ات، آ کہ استے بلوچستان ءَ را ہم افیکٹ کنگ ءَ ات۔ اور بلوچستان ءِ تہا متحرک قوت کہ استے آ وخت ءَ ہمے چندے اسٹوڈنٹس اتاں کہ آ کہ استے ورنا وانندہ گل ءَ جوڑ کتہ یا کراچی ءَ بلوچ ایجوکیشنل کونسل ہر چیزے کہ استے آئی ءَ را جوڑ کتہ یا مختلف گروپس ءَ، مختلف کہ استے کسانیں کسانیں گروپس وتی کہ استے علاقہانی تہا کار کتہ۔ لیکن چونکہ اے پولیٹیکل مزنیں موومنٹ ات، آ کہ استے اے دوران ءَ متاثر کو۔ ہمے دوران ءَ کہ استے بلوچ پولیٹیکل ایلیٹ کہ آئی تہا کہ استے خصوصاً میر صاحب ءِ مزنیں رول ات، پدا کہ استے سردار صاحب ءِ و اے درا ہم کہ استے چونکہ ایشی ءَ چہ متاثر بوگ ءَ ات ون یونٹ ءَ چہ اور پاکستان ءِ سیاست ءَ چہ، پرچہ کہ پیش انو اے گپ تازہ ات کہ بلوچستان کہ استے 48 ءِ تہا کہ استے پاکستان قبضہ کت۔ تو اے درائے ہر چیزے کہ موومنٹ مجموعی کہ ہر چیزے کہ موومنٹ کمیونسٹانی کہ استے ضرورت یا چون کہ استے ایتھنک گروپ آئی تا شامل بہ بی، ایدا بی ایس او جوڑ بوت، پدا 68 تا پشتون اسٹوڈنٹ فیڈریشن کہ استے جوڑ بوت، اے درا کہ استے پدا ایشانی تعلق کہ استے نیشنل عوامی پارٹی ءِ تا بوت۔ تو اے کہ استے ہما سوویت یونین ءِ پالیسی ات کہ آئی نتیجہ کہ استے کمیونسٹ کہ استے انچو کہ پارٹی ءِ تا شتاں، پرچہ آئی وتی چوشیں طاقت نیست ات۔ ہمے ڈولا کہ استے پدا آئی یعنی کسانیں رول بوت کنت کہ چیزے مردم آیاں چہ متاثر اتاں۔ اے ایتھنک یا نیشنلسٹ آرگنائزیشنانی تا کہ استے جوڑ کنگ۔ بلے وت بی ایس او کہ استے جوڑ بوگ، منی خیال بلوچ سیاست ءِ تا اور بلوچ سیاسی تحریک ءِ تا یک مزن عملے کہ آ کہ استے دراہ تحریک ءَ را کہ استے متاثر کتہ۔ ما اے نہ گوشاں کہ سردار عطا اللہ ءِ رول نہ بوتہ یا میر غوث بخش بزنجو ءِ رول نہ بوتہ یا کہ استے خیر بخش مری ءِ رول نہ بوتہ، یا ہر کس کہ اے لیڈرشپ ءَ بوتہ، خصوصاً ہمے لیڈرشپ بوتہ یا نواب اکبر خان ءِ رول نہ بوتہ، ایشانی رول ضرور بوتہ۔ ہاں۔ لیڈر، بٹ لیکن عام مخلوق ءَ کہ متاثر کتہ یا عام مخلوق ءَ کہ استے متحرک کتہ، آ رول کہ استے بی ایس او ءِ کہ استے بوتہ۔ چاہے آ کہ استے آرم اسٹرگل نیمگا بوتہ یا کہ استے ڈیموکریٹک موومنٹ اور پولیٹیکل پالیٹکس۔ تو آئی کہ استے بی ایس او ءِ رول کہ استے مزن رول ءِ اور بلوچ سیاست ءِ اصلاح خوبصورت چیزے کہ ودی بوتہ یا تحریک ءِ تا یا ایجوکیشن، اسٹوڈنٹ موومنٹ ءِ تا آ کہ استے بی ایس او ءِ۔ مثلاً ما شمارا یک گپے گوشی، 70 ءِ الیکشن ءَ چہ پیش ایوب خان ءِ خلاف موومنٹ ءَ بی ایس او ءِ رول، 70 ءِ الیکشن ءِ تا پدا کہ استے بی ایس او ءِ چیئرمین کہ استے الیکشن ءَ کٹت، پدا 70 ءِ الیکشن ءَ چہ کہ وقتے کہ بلوچستان ءِ گورنمنٹ پروشگ بو، آئی رندا کہ استے بلوچ اسٹوڈنٹس ءِ کہ استے تحریک ءِ تا شرکت داری۔ مثلاً من ترا یک گپے گوشی کہ ہر وقتا کہ نیپ ءِ لیڈرشپ جیل ءَ شت، اے دورانا کہ خیر جان بلوچ کہ بی ایس او ءِ چیئرمین ات کوہ ءَ شت، آئی شخصیت کہ استے اے دراہانا کہ استے چے کو، مطلب ہما برابر حیثیت کہ استے مقام حاصل کو بلوچ تحریک ءِ تا کہ ہر جاگہ کہ جلسہ جلوس چیزے است ات، آئی نام است ات یا آئی کہ استے ات۔ آئی کنٹریبیوشن یا بی ایس او ءِ کنٹریبیوشن کہ استے آئی ءَ را انچو مقام آرت کہ آ خیر بخش ءِ و بزنجو ءِ و سردار صاحب ءِ کہ استے مقابلہ لیڈر جوڑ بو۔ آئی رند ءَ پدا صورتحال تبدیل بو، چے وڑا واپس آتک و چے ڈولا دگہ تاریخ ءِ۔ پدا ما چاراں کہ استے مارشل لا، مطلب اے دورانا ہرچی کہ قید و بندے بو، ضیاء الحق ءِ دورانا بی ایس او ءِ انتہائی صدانی تعداد ءَ مردم کہ استے جیل ءَ اتاں کہ بی ایس او ءِ تحریک ءِ تہا ہمینکائی انوالومنٹ ات۔ آئی رندا کہ استے پدا ضیاء الحق کہ مارشل لا کہ آت، آئی تہا ہم کہ استے اے درا لیڈرشپ ڈنا درات، میر صاحب کہ استے ہمدا ملک ءَ بوت، تو سردار صاحب ڈنا شت، و خیر بخش ڈنا شت۔ تو اے ویکیوم کہ 86، 84، 86، 86 ءَ تک کہ پدا کہ استے 88 ءَ کہ الیکشن آتک، اے 79 ءَ چہ بگر تا 88 ءَ بی ایس او ءِ ہمینکہ بلائے رول ات کہ آ کہ استے بلوچ نیشنلسٹ تحریک ءَ را کہ استے انٹیکٹ داشت، آئی ءَ را کہ استے یکجا داشت اور اے جلسہ و اے جلوس و اے کہ استے، من ترا یک مثالے دئیں۔ یاسین چیئرمین ات، من سیکرٹری جنرل اتوں۔ اے تبلیغی جماعت والا گندے اجتماع کناں، جی۔ ہمے چیا اجتماع کتہ سبیا۔ اے لوٹتہ کہ پنجگور ءَ اجتماع بکناں۔ نو حالانکہ آ مزن جماعت ءِ، مزن تحریک ءِ، مخلوق ءِ مذہبی بنیاد ءَ وابستگی ءِ، سرکار ءِ مدد ءِ۔ بلے چونکہ بی ایس او ہمینکہ مضبوط ات، ہمینکہ طاقتور ات، یا مخلوق ءِ تہا ہمینکہ آئی کہ استے پینیٹریشن ات، ای کہ استے وتی وڑا کہ استے اے عمل ءَ کت نہ کت، اے ہاسٹل ءَ ایشانی امیر ہاسٹل ءَ آتک منی و یاسین ءِ گوں کہ استے مذاکرات کو، مئے آ چہ اجازت لوٹتا کہ ما کہ استے اودا اجتماع کنگ لوٹے، شما کہ استے مہربانی کنے مارا اجازت بدے۔ ما اجازت نہ داتا، نہ بو۔ نوں منی خیال بوگا ہے، ظاہر ہے صورتحال نہ یا بی ایس او ہما پوزیشن پشت نہ کپتہ۔ تو چوشیں بازیں واقعات ہستا کہ بی ایس او کہ استے مخلوق ءِ تہا ہمینکہ مطلب تحریک ءَ را کہ استے مضبوط کتہ، آئی نیشنلزم کہ استے رخ ءَ را کہ استے پروگریسو نیشنلسٹ موومنٹ، پیٹریاٹ موومنٹ کہ استے دیما برت۔ تو منی خیال ءَ تاریخ ءِ تہا، بلوچ پالیٹکس ءِ تاریخ کہ ہر وقتا کہ نوشتہ کنگ بیت، بی ایس او کہ استے فور فرنٹ ءَ انت۔ تو اے خاطر ما گوشاں کہ بی ایس او کہ استے کردار کہ استے ہچ وڑا کہ استے آئی ءَ را کہ استے نہ نظر انداز کنگ بیت اور نہ کہ استے آئی ءَ را کہ استے اگنور کنگ بیت۔ جی۔ نہ کہ استے آئی ءِ سرا کہ استے آئی تہ ضرور خامی بی، پالیسیانی خامی بی، تنظیمی خامی بی، بازیں چیز۔ لیکن ایز اے مجموعی وقتے کہ تو بی ایس او را کہ چست کنے، آئی کہ استے پولیٹیکل موومنٹ را انالائز کنے، آ کہ استے ہما یقین چہ زیادہ ہیں۔ چوناہا ایشی، ہاں، ہمے گپاں کہ تو گوشگ ءَ ات کہ بی ایس او ءِ ہما، ما ہم بازیں حد ءَ تک دیستگ ات کہ بی ایس او مطلب پبلکلی یعنی لس مخلوق ءَ تہ ہما افرادی قوت ءَ را ہنچوش گون ءَ کوئٹہ ءِ تہ، مکران ءِ تہا، کوئٹہ ءِ تہا ما دیستگ ات تئی دوران ءَ یا ترا چہ بعد ہوں 80 ءَ تک یا کہ 88 ءَ تک ما بی ایس او ءَ چہ بعد نزوری شروع بوت۔ ایشی سرا من گوں تو رندا جست کناں کہ شمئے دوران ءَ چوناہا تئی جندے سرا ہوں بازیں الزامات آں، آیاں ہوں من ترا جست کناں۔ بلے گپ اش انت کہ انی باز ما گوستگیں مراگش کرتہ، انٹرویو کرتہ، مئے واجکاراں سینئریں اور گوشگ اش انت کہ بی ایس او ءِ ہر چیز کہ یا کہ بلوچ پارٹی آنی نہ تہنا بی ایس او ءِ، بی ایس او ءِ ڈاکٹر مالک خاص کر گپ پر گوشت واضح کو کہ بی ایس او ءِ اور یا کہ بلوچ قوم پرست پارٹی آنی ہر وہداں کہ پرشت و پروش بوتگاں، اے نظریاتی نہ بوتگاں۔ مطلب یک پرشت و پروشی دوران ءَ تو ہم گون بوتگے گوں۔ نوں اے اوشی کہ ایش ذاتی انان سر بوتگاں، لیڈرشپ سر بوتگاں یا کہ شخصیتانی فالو کنگ ءِ ہاترا بی ایس او پرشتہ۔ اے بابت ءَ تئی رائے چی آں؟ بچار، گپ ایش انت کہ تنظیم، پالیسی و تنظیم ءِ تہ شخصیات، ایشان تو جتا کت نہ کنئے۔ اے کہ استے سیاست کہ استے ہمیشانی مجموعہ ہے، تنظیم لیڈرشپ، آئی قیادت، شخصی قیادت، آئی کہ استے آرگنائزیشن اسٹرکچر، سینٹرل کمیٹی و کابینہ اور پدا کہ استے آئی پالیسی۔ اے درا کہ استے یک دومی ءِ گوں کہ استے ہمگرنچ ءَ، یک یارا دومی ءَ چہ جتا کت نہ کنئے۔ آ گوشاں شخصی ءَ۔ نوں شخصی اگر پارٹی ءِ صدر ایں، نوں آ شخص ءَ را تو پارٹی ءَ چہ جتا کت نہ کنئے۔ اگر من، مثلاً، ما مثال ترا دیاں، نیشنل عوامی پارٹی پرشت یا اے شخصیات یک دومی ءَ چہ جتا بوتاں، اے شخصیاتانی جدا بوگ یا آیانی کہ استے فکر یا آیانی حکمت عملی یا آیانی طریقہ کار کہ استے پارٹی ءَ را کہ استے پرشت یا کہ استے پارٹی ڈیزالو بو یا کہ استے پارٹی دیما شت نہ کو۔ شخصی تو ہما وقت ءَ گوشت کنئے کہ یک مردمے کہ استے آ کرپٹ بو یا کہ استے آ بہا بو یا کہ استے آ وتی ذاتی مفاد ءَ را دیما آرت۔ آئی نتیجہ ءَ کہ استے آ یک انچو عملے کو کہ آ نقصان دہ بو۔ نوں ما گوشت کناں کہ آ ذاتی وجہ ءَ چہ کہ استے کو۔ بی این ایم ما گوشاں یا بی این وائی ایم کہ استے ما گوشاں کہ رازق و جالب جتا بوتہ اور ما درائیں مردم کہ استے یک نیمگا بوتہ۔ نوں آئی بنیادی وجہ ایش نیست ات کہ رازق شخصی طور ءَ کہ استے چے لوٹگ ءَ ات یا جالب شخصی طور ءَ چے لوٹگ ءَ ات یا ما کہ استے شخصی طور ءَ۔ بی این وائی ایم کہ استے یک فیصلہ کو کہ بھائی نوں کہ استے جالب و رازق کہ استے، آ کہ استے افغانستان ءَ کہ استے بی این وائی ایم ءِ یا بلوچ یوتھ ءِ یا بلوچ یوتھ کہ آ موومنٹ ءِ تہا شریک ءِ، آئی کہ استے نمائندگی ءَ چہ بجائے ما دگہ نمائندہ دیم دیاں۔ سرپد بوت؟ یک پالیسی جوڑ بو، انچو مالک وتی گپا چہ جنت کہ ایوب سیکرٹری بو، بجائے کہ استے رازق کہ استے سیکرٹری بوگا چہ کہ استے۔ نوں اے کہ استے یک پالیسی چینج بو۔ نوں آ پالیسی ءَ را کہ استے آ قبول نہ کتن۔ نوں قبول کہ نہ کتن تے آئی نتیجہ ءَ کہ استے پرشت۔ تو اے کہ استے یک تنظیمی فیصلہ ات، آ تنظیمی فیصلہ ءَ را کہ استے تنظیم چیز مردم قبول نہ کتا، آ پرشت۔ تو ما اے گوشاں کہ آ تنظیمی پرشگ ءِ بنیاد کہ استے تنظیمی یک فیصلہ بوت۔ نوں آئی ءَ را کہ استے مردم اے گوشت نہ کنت کہ آ کہ استے ذاتی بوت۔ آئی ءَ چہ اختلاف داشتہ، آ کہ استے آ پالیسی ءَ را کہ استے فالو نہ کتہ یا قبول نہ کتہ۔ نوں کہ استے آئی نتیجہ کہ استے آ جتائی تنظیم جوڑ کتہ اور دیما شتہ۔ تو ذات تو ضرور سیاست ءِ تہا ذات ءَ را تو نفی کت نہ کنئے۔ آئی کہ استے ہمینکہ چونکہ تنظیم کہ استے اجتماع کہ استے، اجتماع کہ استے مجموعہ ءِ، ہمے ڈولا کہ استے ہمے ذات یا لیڈرشپ ہما تنظیم ءَ چہ کہ استے در کاینت۔ باز براں گوشگ ءِ مطلب اش انت کہ باز براں چو بوتگ کہ پارٹیانی سیٹانی خاطر ءَ ٹکٹ نہ داتگاں، ہمے انٹرسٹ ءِ سرا آئی دگہ پارٹی کشتہ پرشتہ، یا کہ بی ایس او ءِ شخصی، مطلب من چیئرمین شپ اوشتاں، آئی ءَ را فیصلہ بوتہ کہ نہ بوتہ، گڑا آئی گتا دگہ وتی دڑا جوڑ کرتہ۔ آیانی گوشگ ءِ مطلب اش انت، بلے چوناہا 84 ءَ شمئے پوزیشن چی ءَ؟ شما بی ایس او ءِ تہ چے؟ 84 ءِ دوران ءَ۔ 84 منی خیال ما کہ استے کوئٹہ ءِ صدر اتوں۔ ہاں۔ یا کہ استے، یا 84 ءَ کہ بی ایس او عوامی اور بی ایس او یکجا بوتاں، گڑا آ دوران ءَ چہ مسئلہ ہمیش اتاں کہ پدا 86 ءَ پدا در اتاں پبلک بوتاں، پدا بی ایس او پروشت۔ گڑا 84 ءَ 86 ءَ نہ پروشت۔ 86، 87 ءَ منی خیال انچو پروشت۔ دومی چکر 87 ءَ پروشتگا؟ بچا، بی ایس او کہ ہر چیزے کہ سیاست کتہ، آ کہ استے، چونکہ آئی ایفیلیشن پی این پی ءِ یا این ڈی پی ءِ گوں نہ بوتہ، شروع ءَ این ڈی پی ءَ کہ استے معین خان کہ استے، ہمے رفیق کھوسو، معین خان کہ استے آ اعلان کو این ڈی پی ءِ حمایت کنے، ہمالا ولی خان پارٹی ءِ، تو آئی ءَ را کہ استے بی ایس او کشت۔ آئی رندا کہ استے بی ایس او ءِ کہ استے پولیٹیکل ہچ پارٹی ءِ گوں ڈیموکریٹک فرنٹ ءَ کہ استے الائنس نہ بوتہ۔ چیزے مردم بی ایس او ءِ تہا بوتگاں کہ آ کمیونسٹ پارٹی ءِ گوں آیانی تعلق بوتہ، لیکن آ باز نزور کہ استے حلقہ بوتہ۔ باقی کہ بی ایس او ءِ ایفیلیشن اگہ بوتہ، بی ایس او ءِ ہما مردم کہ بی ایس او ءَ چہ فارغ بوتگاں، اسٹوڈنٹ لائف ءَ چہ کہ استے فارغ بوتگاں، چیزے مردم سیاست، مطلب ایز اے انڈیویجول کنگ ءَ تا، چیزے کہ استے مثلاً بی ایس او ءِ ہمے فارغ سنگت فیصلہ کو کہ ڈاکٹر ہے و چیزے دگہ مردم کہ استے آ پی این پی ءَ برواں کہ اودا کہ استے مئے اولی اے کوشش ات کہ پی این پی ءَ برواں، میر صاحب ءِ کوشش اے بہ بی کہ ما اودا کہ استے ایڈجسٹ بکناں، بجائے دگہ کہ استے ڈیموکریٹک فرنٹ ءَ کہ استے چیزے دیما بیا۔ نوں نتیجہ اے بو کہ آ تجربہ ناکام بو کہ پرچہ ڈاکٹر حئی ءَ را کہ استے کوشش ایش ات کہ چیزے مردم اودا کہ استے کمیونسٹ پارٹی ءِ کہ آ میر صاحب ءِ گہراؤ اتاں، چیزے کہ استے مئے ڈاکٹر حکیم لہڑی صاحب ءِ وڑے مردم آئی نزدیک اتاں۔ تو آ کہ استے چوشیں صورتحال کہ استے یلہ نہ داتیں کہ بی ایس او ءِ ہمے فارغ مردم کہ استے ہمے تجربہ ءِ بنیاد ءِ سرا کہ استے آ پی این پی ءَ شامل بوت۔ نوں پدا کہ استے ہمے درائیں سنگت ہمے کہ بی ایس او ءَ چہ فارغ اتاں اور بی ایس او ءَ ایشانی گوں تعلق رشتہ ات۔ مثلاً ما گوشت کناں کہ فدا ات، مولا بخش ات، ڈاکٹر مالک ات، تو اے ایوب جتک رندا فارغ بو، ڈاکٹر حئی و مطلب مزنیں لاٹے، مطلب بی ایس او ءِ مردم دران نامانا و نہ گری۔ تو اے کہ استے تو چش کنے کہ امبریلا ات، بی ایس او کہ استے امبریلا آرگنائزیشن وداؤٹ نیم است ات، برز سطح۔ تو نوں پدا کہ استے ہمے بنیاد سرا ڈیسائیڈ بو کہ ما کہ استے نوں چونکہ پی این پی آ گنجائش پشت نہ کپتہ، ہمے آخری الیکشن ءَ من ڈاکٹر صاحب، ڈاکٹر حکیم لہڑی صاحب وتی گپا چے کنت، تو آئی تا کہ استے میر صاحب ظاہر دست ڈاکٹر صاحب سرا ات، تو ڈاکٹر حئی آرا کہ استے صوبائی صدر واسطہ کہ استے مطلب آئی آ دکہ دات کشت۔ تو آئی رندا کہ استے گڑا سنگت چے کو کہ ما کہ استے وت وتی کہ استے ڈیموکریٹک فرنٹ آرگنائزیشن جوڑ بکناں۔ نوں آئی نتیجہ پدا ہما بی این وائی ایم کہ استے دیما آت۔ چہ ایشی چہ ابید پاکستان پروگریسو الائنس ءِ ہوں تو مرکزی سیکرٹری بوتگ تے، ایشی بارے کم سرپدی بدے، ایش چی ئے؟ پاکستان پروگریسو الائنس ہمے کہ مارشل لاء دوران ءَ، تو ایشی تا منی خیال 13، 14، 15 کہ استے تنظیم ات، ایشی تا پشتون اسٹوڈنٹ فیڈریشن ات، تو پشتون اسٹوڈنٹ آرگنائزیشن ات، تو ڈیموکریٹک اسٹوڈنٹ فیڈریشن و سوشلسٹ اسٹوڈنٹ آرگنائزیشن، سندھی شاگرد تحریک و وطن دوست، سندھی وطن دوست ہمے و ہمے چے گوشنتے۔ مزنیں تنظیم ات، کسانیں کسانیں سندھ ءِ، پنجاب ءِ و پشتونخوا ءِ مردم ات۔ تو ای کہ استے آرگنائزیشن ات، ہمے ہرچی کہ پروگریسو تنظیم ات پاکستان لیول ءَ، پاکستان پروگریسو اسٹوڈنٹ الائنس، تو ای دوران ءَ کہ استے ہما حساب ءَ یکجا کتگ انت تاکہ کہ استے ڈیموکریٹک فرنٹ ءَ کہ استے اسٹوڈنٹس آنی کہ استے مضبوط کہ استے یک شکلے دیما بیات۔ پدا کہ استے ما ہمائی حساب ءَ کہ استے پدا کہ استے ایشین اسٹوڈنٹ آرگنائزیشن ءِ ممبر اتاں۔ آئی ہم یک کانفرنس ءَ اودا کراچی ءَ بوت، یک دگہ کانفرنس ءَ کہ استے ہمے بین الاقوامی سطح ءَ آئی کہ استے چیئے یک اجلاسے کہ استے وجے واڈا حیدرآباد ءَ انڈیا بوگ ءَ ات، تو ما نوں یک دگہ سنگتے تنظیم ءِ نیمگ ءَ کہ استے ما ہمے منی خیال 88 ات یا 89 ات، مارا کہ استے نامینیٹ کت، ما پدا ہمانگو شت۔ تو اے ڈول کہ استے مختلف آرگنائزیشن ات، ایشانی گوں بی ایس او ءِ مزنیں تعلق ات تو رشتہ ات بین الاقوامی سطح، ملکی سطح۔ بی ایس او ءِ گوشگ ءِ مطلب ایش کہ 67 ءِ دوران ءَ یک مائنڈ سیٹ است کہ اینٹی سردار، پرو سردار، و اکثر بی ایس او ہمے مئے سئیں سردارانی بابت ءَ قوم پرست ہمیشانی مخالفت بوتگ، پاکستان ہمیشانی خلاف بوتگ۔ بلے ایش کہ 84 ءَ بی ایس او یکجا بو، آیا ہما مردم اتاں کہ آیا وترا اینٹی سردار گو۔ 84 ءَ چہ بعد پدا ہمے 86 و ہمے 87 شمئے دوران ءَ کہ تو چیئرمین یاسین یعنی پریس کانفرنس ءَ چہ رند ایش پبلکلی گڑا اے اختلافات دیما آہتاں۔ نوں تو توکاں وت داریں پیسر بوتگ اتاں۔ نوں پبلکلی کہ ہمدا آئیں ہمے پریس کانفرنس ءِ مخالفت ترکو کہ ما ہمدا پدا ہما نظریہ دیما آہتی، ہما سوچ کہ اینٹی سردار وغیرہ۔ گڑا نوں جست ایش کہ پد پجار و سہب ہمے جوڑ بوتاں، ہمے دوران ءَ پجار اور سہب۔ آیانی کرا بی ایس او ءِ تہا کہ ڈاکٹر کہور خان ءَ وائس چیئرمین ءَ، چہ رازق و پارٹی بی ایس او ءِ نہ، جالب و بی ایس او ءِ نہ، اڈن نہ اتاں۔ ہمے وڑا کہ چیئرمین یاسین ءَ پریس کانفرنس کرتگ ءَ، نواب خیر بخشی نامے گپتگ ءَ، سردار عطا اللہ ای اور نواب اکبر خانی۔ آیانی وہ دست مان ات بی ایس او پروشگ ءِ تہا، یعنی کہ گون اتاں، انوالو اتاں، اسٹوڈنٹاں گوں ہوار اتاں۔ آیا شمئے لنکے گوں ہمے سئیں سرداراں ہست ات گوں اے دوران ءَ؟ یک شو پریس کانفرنس ءَ بعد جوڑ بو یک رابطہ ای۔ بچار جہاں تک بی ایس او اینٹی سردار اور بی ایس او عوامی، یہ دو جتائیں چیزاں یا دو جتائیں۔ بی ایس او اینٹی سردار کہ استے، آئی گیشتر مردم کہ استے متاثر اتاں معراج محمد خان یا کہ استے پیپلز پارٹی ءَ چہ۔ بی ایس او اینٹی سردار کہ استے یک جواز ات، مطلب پیپلز پارٹی ہما دیما رواں سیاست کناں وقتے کہ استے ڈیزالو بو سردار عطا اللہ ءِ حکومت، تو پیپلز پارٹی ءِ مزنیں نعرہ کہ استے اینٹی بلوچستان ءِ تہا، خصوصاً اینٹی سردار نعرہ ات۔ تو اے مردم کہ اینٹی سردار اتاں، ای کہ استے تننگے وقتا کہ استے پیپلز پارٹی ءَ گوں منسلک آں۔ نوں آ یک نعرہ کہ ہما دوران ءَ کہ استے ڈیولپ کنگ بو، آ کہ استے چونکہ سردار آئی تہا کہ استے انوالو ات، تو نواب خیر بخش انوالو ات، تو بی این پی پاکستان، بلوچ لیڈرشپ و ہمیشہ چہ شروع بوتا۔ پرو بلوچستانی اتن نا، پرو بلوچستان سردار ہمیش اتن۔ بلوچستان۔ تو آ اسپلنٹر گروپ کہ آ کہ پرشت، اینٹی سردار کہ وتارا گوشت، آ اینٹی سردار کہ استے، ہما بلوچ سیاست مخالفت یا کہ استے، پیپلز پارٹی ء گوں ایفیلیشن ء۔ پدا تو گندے ہمے درائیں مردم تنے وقت ء پیپلز پارٹی ء تہا، تنے وقت ء کہ استے ہما پیپلز پارٹی ء سیاست ء کہ استے صابر ء، اے رحیم ظفر ء، امان اللہ گچکی ء، چیز ء مردم و شت، مطلب سیاست میاست ء یلہ داتن، لیکن آیانی کہ استے ایفیلیشن تننگی کہ استے ہما پارٹی ء گوں، ہما فکر ء گوں۔ باقی جہاں تک عوامی ء آ کہ استے گو کہ آ زمانہ ء جتا بو، لیکن پدا کہ استے آئی تا کہ استے باز شر انٹلیکچوئل ودی بوتہ، باز شر مردم ودی بوتہ۔ آ کہ استے پدا وتی رشتہ واپس کہ استے بلوچ تحریک گوں کہ استے وابستہ کو۔ تھرو آیانی گیشتر تعلق شیر محمد مری ء گوں است ات، دگہ کہ استے چیزے انٹلیکچوئل اتاں، آیانی کہ استے تننگی چیزے زندگ ء، چیزے وفات کتگ، آیانی گوں است ات۔ آ ٹوٹلی چینج بو۔ پدا میر عبدالنبی کہ استے، آ لیڈرشپ ء تا کہ آتک، چیئرمین جوڑ بو و پدا کہ استے کوہ ء شت، تننگی کہ استے آ کہ استے آئی رشتہ و تعلق ہما ڈول ء۔ تو بی ایس او اینٹی سردار و بی ایس او عوامی ٹوٹلی دو دگہ وڑے کہ استے تنظیم ء یا کہ استے، آ کہ استے پدا دیما شت نہ کو، پرچہ آیانی ایفیلیشن کہ استے اینٹی سردار کہ استے آئی ء را ہچ بیس نیست ات۔ آ کہ استے صرف یک نعرہ سرا ات کہ اینٹی سردار، تو اینٹی سردار دیما شت نہ کو، ہم انچو کہ تننگی ہما پیپلز پارٹی ء تا، تو پیپلز پارٹی ء تا پشت کپ۔ باقی عوامی کہ استے پدا نوکے شکلے و نوکے ردومے و نوکے پالیسیانی گوں دیما آتک و پدا کہ استے ہمیں مرجر کہ استے آئی نتیجہ بو۔ جی، ہمے دوران کہ 70 ء دہک ء تہ انچو کہ پیسر تو گپ ات کہ کمیونسٹ اتاں، باز لیفٹ ء مردم اتاں کہ آ آتک اتاں گوں بلوچ قوم پرستاں ہوار اتاں، گون اتاں گوں، فرض کر تو پاکستان ء تو نجم شیٹی دی وڑے مردم تو گندے۔ پدا اے دوران ء چہ، ہمے دوران ء یک تومے تو گوشے کہ کشک بو، ہمے رون کہ بی ایس او یا کہ بلوچ ء کوشش کو کہ ما وتی جدوجہد ء یا کہ وتی پلیٹ فارم ء شہ طبقاتی سسٹم ء ہلاس بکنی، قومی شکلے نیمگ ء ببرنے۔ بلے ہما جدوجہد کہ تک روچ مروچی ء مختلفیں چیزانی آماچ بو، مثال، ہمے وڑا کہ پرو سردار، اینٹی سردار، کلاس اور طبقہ، قوم ء را تو جدا جدا، مطلب، دگہ جاگہ مشغول کو، دزگٹ کو، انگیج کو، تئی ہما قومی تشخص یا کہ تئی قومی سوچ تنیگی تک وتی اصلی پلیٹ تہا یا کہ اصلی وتی فارم ء تہا نہیں۔ اے کئے زیتاں ایشاں؟ آیا پہ جان بوجھ کر اے کشک بو کہ تننگسی ما ہمے سزایاں کاٹگایاں، ہمے مشنانی تہ ء۔ اے دور ء تک آزادی پسندانی تہ ہوں ہستیں، اے جاگہ ہوں ہستیں۔ بچار، اے و آئیڈیالوجیکل ڈسکشن ہے۔ بلوچستان ء سماج یا کہ استے، آئی کہ استے سوشل کنٹراڈکشنز اور سوشل سیٹ اپ کہ استے چڑا وڑا۔ آ کہ استے کلاس بنیاد سرا تو آئی ء را کہ استے ڈیفائن، ڈفرینشیٹ کنے اور تحریک چلائنے یا کہ استے آئی کنٹراڈکشن کہ استے ہمیں جدید نیشنل لبریشن موومنٹ آنی تا ہے۔ تو ایشی تا سوویت یونین ء کہ لینن ء رند ہرچی کہ برزنیف ات یا خروشیف ات یا کہ استے کوسیگن ء یعنی فارن است ات یا کہ پراودا ء ذریعہ یعنی کہ استے چی ات، آ کہ استے اے پالیسی ء سرا مزن نوشتہ کتگاں۔ مختلف کہ استے انٹلیکچوئلز، سوویت یونین انٹلیکچوئلز، او ہمے ڈولا کہ استے ویسٹرن انٹلیکچوئلز کہ استے اے گپ سرا کہ استے بازے گپ لکھتگا۔ تو آئی تا یا ہمیں کہ من شروع ء گوشتوں کہ اے کہ نوکیں ملک اتاں یا کہ استے امپریلزم سیکنڈ ورلڈ وار رندا کہ استے کمزور بو، نوکیں کہ استے ملک آزاد بوتاں۔ تو ایدا کہ استے ایک کمیونسٹ پارٹی آنا کہ استے ہمیں گوشگ بو کہ آ کہ استے ہرچی کہ ہمے نیشنل موومنٹ لیڈرشپ ءَ و ایشی پروگریسو، ایشی تہا کہ استے شامل بہ باں اور ایشانا کہ استے پروگریسو دیما کہ استے برگ بہ بیت۔ پرچے اے ملکانی کہ استے سماج چوش نہ ات کہ چونکہ ایسٹرن یورپ ءَ کہ استے آ انقلاب آتک، اودا کہ استے درا کہ استے ایسٹرن بلاک کہ استے جوڑ بو اور سوشلسٹ ملک کہ استے جوڑ بوت۔ افریقہ، لاطینی امریکہ یا کہ استے ایشیا ءِ کہ استے ممالک، ویتنام و کوریا و ایشانی تہا چوشیں کہ استے سماج آ ڈولا کہ استے انڈسٹریلائز نہ بوتگ ات۔ ایدا کہ ہر کس کہ لیڈرشپ کتہ یا اسٹرگل کتہ یا جہد کتہ یا تحریک دیما شتہ، آ درا کہ استے ہما نیشنل ایسپائریشن آنا اور اکانومک و پولیٹیکل کہ استے سلوگنانی دیم سرا شتہ۔ نوں بلوچستان ءِ تہا بدبختی و ہمیش انت کہ اے گپ ءَ را کہ استے ایکسپلائٹ سرکار ہم کنت، اے گپ ءَ را کہ استے ناسرپدیں بلوچ انٹلیکچوئل ہم کننت اور دانستہ کہ استے ہما انٹلیکچوئلز کہ آ بلوچ تحریک و سیاست ءَ گوں ہوار نیاں یا کہ استے ہما سوشلزم و کمیونزم و پروگریسو پالیٹکس ءِ نام ءَ کہ استے بلوچ سیاست و بلوچ تحریک ءَ گوں ہما وڑا کنگ ءَ انچو کہ پاکستان سرکار کنت۔ تو اے کہ استے یک بدقسمتی یے اور ایشی ءَ را مردم، مطلب، کسی دستا نہ، کس داشت نہ کنت تا وقتے کہ وت علم حاصل مہ کنت اور وتی کہ استے ریاست ءِ گوں تضاداتانا کہ استے آئی انالائز مہ کناں، تجزیہ مہ کناں۔ گوشگ ءِ مطلب منی ہمیش کہ ہما شروع ءَ چہ ما تجزیہ کناں چاراں گڑا مئے بلوچ ءَ اکثر بازیں جاگہاں گیشتر بازیں چیزاں گتا جسٹ فالو کرتگاں۔ ہمے مردماں کہ پاکستانی رائٹر بوتگاں یا کدی کدی مطلب فیمینزم ءِ نام ءَ کایاں، کدی لیفٹ ءِ نام ءَ، کمی کمیونزم ءِ نام ءَ، گڑا بازیں چیزاں نشان گتا کنٹروورشل کرتگاں۔ نوں دگہ یک جستے ایش انت کہ شمئے دوران من ترا یک مثالے دیں۔ جی، جی۔ منظور گچکی ءَ را شاید یاد بہ بی یا مہ بی۔ ہمے طارق روڈ ءِ پشتا یک ہوٹل ات، طارق، منی خیال طارق نام ات۔ او ہمے مردم شت۔ تو یک روچ منظور من ہمودا شت اور یک مزنیں کہ استے ہمے مہاجر انٹلیکچوئل کہ استے ہمودا ات۔ پدا ہمے سیاست ءِ سرا گپ بو بلوچستان ءِ، تو ما تو انچو کہ مردم ءَ را دیما گوشتن۔ تو بحث ءِ تہا کہ استے آخر انچو آ فرسٹریٹ بو نا، منی سوالاں چے یا کہ استے منی بحث کہ آئی گوں بو، آئی چے فرسٹریٹ بو۔ منا گوشی، آپ پہاڑوں پہ بکریاں چرانے والے آ کر جو ہے، اب ہمیں جو ہے، آپ سیاست اور مارکسزم اور لیننزم سکھاتے ہیں۔ تو نوں چی مردم بگوشی؟ اے کہ استے منی ذاتی تجربہ کہ چش، یا پدا یک بارے ہمے پروگریسو اسٹوڈنٹ الائنس کہ استے یک میٹنگ ات لاہور ءَ۔ میٹنگ بو تو خیر اودا کہ استے ہمے سی آر اسلم ات تو پدا کہ استے اودا چیز دگہ انٹلیکچوئل ات، یک کتابے من لکھ، یک مردمے است پروفیسر عزیز الدین، اے مشاہد حسین ءَ وت زانے، مشاہد حسین کہ ہمے چیئے اخبار نیوز پیپر جرنلسٹ ات و پدا کہ استے سفیر ات و وزیر و چے ات۔ تو آ گوشتا کہ ما شمئے واسطہ، ہمے اسٹوڈنٹسانی واسطہ کہ استے نان کناں۔ گوشت شر۔ تو ما درا ہمے بلوچ اتاں، پٹھان اتاں، ما ایس ایس او والا اتاں، ڈی ایس ایف مردم اتاں، اے پروگریسو، لاہور پروگریسو اتاں۔ تو اے مارا کہ استے مزن لوگ اتاں کہ استے برت، ماڈل ٹاؤن لاہور ءَ۔ جی۔ اودا نوں دعوت چی اے؟ اے بلائیں کہ استے، یک کہ استے بلائیں دیگ ایرے، آئی تہا کہ استے گوشت جوڑ کتگا اور پدا کہ استے ہما دہی نہ، ہما چیئے تہا کہ استے اودا پاکستان ہم اودا دیستگا کہ دہی کہ استے ہما چیئے تہا دکانانی تہا ایر کنا، پدا ہما یا چکاٹ کنا مخلوق ءَ کئے تو آیانا بہا کنا۔ نوں ہمے وڑے دو کہ استے، ما تو تغاری گوشنت براہوئی ءَ، نہ زانی شما چے، ہمے تال، ہمے آکے جوڑ کنوکے تال ءِ تہا کہ استے ایرا۔ تو نوں ملا لوگ ءِ تہا نوں مارا کہ استے دعوت داتگاں اور اے شو کناں کہ آ چنکہ کہ استے پرولتاریہ و چنکہ کہ استے آ ورکر کلاس ءَ چہ کہ استے تعلق داراں، بلائے بنگلہ ءِ تہا مارا کہ استے نان کہ استے دعوت نوں بلائیں دو ڈہی ءِ ہمے کہ استے ڈہی ءِ کہ استے مستاگ ءِ کہ استے چیر ایر کتگاں اور یک کہ استے ہمے گوشت مان کتہ ہمیشی ءَ را اور پلیٹ چیزے پرشتگیں پلیٹاں اور چیزے کہ استے ہر رنگ پلیٹاں تو ہمیشانی تہا کہ مئے کرا ہچ نہیں۔ پدا کہ استے چاہ ہم مارا داتگاں، ہر یکے کہ استے کوپ یا تو پرشتہ یا ایگرا کومڑا نیستے یا چی ہے۔ تو مطلب ایشی ہمینکہ کہ استے منافقت، اے پاکستان پروگریسو یا سوشلسٹ یا کہ استے مردم وتارا کشتگاں کہ اے حد تک منافقت۔ نو بلائیں لوگا ماڈل ٹاؤن ءَ تو مارا برتگ ئے اور اودا کہ استے یک کونے صوفہ ایر ئے اور تو کہ استے مارا نان کہ استے پرشتگے پلیٹانی تہا دئے۔ تو اے حد تک کہ استے منافق بوتگاں۔ تو ہمے خاطرا کہ پاکستان ءِ تہا کہ استے لیفٹ سیاست یا کہ استے کمیونسٹانی سیاست یا کہ استے پروگریسوانی سیاست دیما نہ شت کہ آیانی تہا انکہ کہ استے منافقت ات۔ جی ہو، ایش بازیں چیز دیستگ اتاں، ہو، انچیں رنگ کوئٹہ سنگتانی۔ تو وقتے کہ آ مردمانا کہ تو اے وڑا کہ گندئے، تو اندازہ بکن کہ آ بلوچ سیاست ءَ گوں چہ ڈولا بدکاری کتگاں۔ بلے ایشی اثرات بلوچانی تہا کپتگاں گوں، بلوچ لیڈرشپ ءِ تہا باز من دیستاں ہمے وڑش کرتا۔ مردم کہ استے پرشتاں پدا کہ بی ایس ایف ءَ پدا ریوائیو کتہ پاکستان نیشنل پارٹی ءَ، پرچے میر حاصل خان کہ استے مزنیں کوشش کتہ درا را وقتا کہ کراچی ءَ سیاست کنگ ءَ اتاں، ایشانی مزنیں پی این پی ءِ کوشش بو کہ آ بی ایس او ءِ سرا قبضہ بکناں۔ بلے ایش ات کہ بی ایس او ہمینکہ مضبوط ات کہ حاصل خان و آئی گوں چیزے مردم اتا ہچ کہ استے بی ایس او ءِ سرا، یعنی کہ استے حاصل خان کوشش کو کہ صدر بہ بی و جنرل سیکرٹری بہ بی و چیئرمین بہ بی، تو آئی کہ استے گروپ کمزور اتاں۔ تو نتیجہ اے بو کہ ہما کمیونسٹ پارٹی، پی این پی فرسٹریٹ بوتاں، پدا کہ استے آئی نتیجہ کہ استے ڈی ایس ایف جوڑ کو، ڈیموکریٹک اسٹوڈنٹ فیڈریشن، آئی سرا کہ بین لگتا پیش ایوب خان دورا بین ات، تو آئی را کہ استے آ ریوائیو کتا۔ 80s، ہاں، ہاں، ہمے دوران 80s دوران، 90s دوران استا، 90s دوران ما استا، استا ہمے دوران ریوائیو کتا، پدا ہر چیزے کہ ہمے بی ایس او تا چیز مردم ایشان ہست ات، رحمت اللہ جتک، ہمے ولی محمد لہڑی، چیز دگہ مردم، اے نائلہ قادری و اے درا کہ استے ہمے کسان سپلنٹر گروپ، آ کہ استے بی ایس او آ چی کہ استے شت ہمے ڈی ایس ایف تا کہ استے بلوچستان کہ استے زمبو۔ تو اے ہر وقت آ کہ استے ہما چے گوشنت بی ایس او ایمبش بوتہ۔ اور بی ایس او ایمبش کنگ ءِ وجہ اے بوتہ کہ بی ایس او بلوچ سیاست ءِ تہا متحرک بوتہ۔ بلوچ لیڈرشپ شتہ، میر صاحب ءِ کہ استے تاں اینکہ قوت نیست ات کہ آ کہ استے کنٹرول بکنت بلوچ سیاست ءَ، انچو کہ نیپ ءِ دوران ءَ بوتہ۔ باقی سردار صاحب اودا شتہ، خیر بخش اودا شتہ۔ تو اے دوران ءَ کہ ہر چیزے کہ تحریک بوتہ، سیاست بوتہ، مخلوق کہ استے ہمراہداری بوتہ، آ بی ایس او بوتہ۔ تو آئی ءَ را کہ استے ہر کس کوشش کتہ ایمبش بکنت۔ سرکار ہم آئی ءَ را ایمبش کتہ، ہمے سوڈو بلوچ انٹلیکچوئل ہم آئی ءَ را کہ استے ایمبش کتہ، پاکستان پروگریسو لیفٹ ونگ ہم آئی ءَ را کوشش، ایمبش کتہ، پی این پی ہم آئی ءَ را کہ استے آ دورا ایمبش کتہ کہ چہ ڈولا کہ استے بی ایس او ءَ را۔ لیکن بی ایس او چونکہ یکا نیست ات، آئی ہما امبریلا آرگنائزیشن یا کہ استے ہما یعنی سنگت کہ وہ فارغ بوتگ آ درا است ات، تو ہمے خاطر آ انٹیکٹ پشت کپت۔ او ہمے امبریلا تک گون گون تک، تاکہ اسمبلی تک ہمے امبریلا کار دا، اسمبلی بعد پدا اش سر کہ من ترا ڈیٹیل جست کناں، بلے یک جستے انگت تئی دورا گیں، شمے دورانا۔ ہمے مائنڈ سیٹ ما گپا اتاں، کمیونزم، سوشلزم، یکے بلاکانی حوالے ما گپا اتاں۔ شمے دوران ءَ امریکہ یک اسکالرشپ است کہ یو ایس ایڈ نیمگا آتے کہ بلوچستان اسٹوڈنٹ برتن ادا وانینگ ءَ 2 سال مدتی، I think یک سالے 2 سالے ہمے وڑا۔ بلے بی ایس او ءَ ایشی خلاف ءَ سک ایکشنز و کہ بارت مئے ورناہاں اودا برین واش کنت و اسٹوڈنٹاں کالجانی تہ نشتاں، ہاسٹلانی تہ نشتاں، ہر کس کہ شت، مطلب آئی سوشل بائیکاٹ کو۔ اور آیا آ دوران ءَ گڑا بی ایس او ءِ مائنڈ سیٹ، سیاسی فکر چی ءَ کہ آیا روس کہ ادا مارا آزادی داں یا کہ ہمے بارہ کہ ہما دوران ءِ سیاسی فکر ءِ حوالے کہ بوش کہ مائنڈ سیٹ چی آ دوران ءِ سیاسی؟ بچار، پیشا کہ ما ترا جواب بدیاں، امریکہ ءِ ہر چیزے کہ پالیسی بوتگا یا ہستا، آ کہ استے شارٹ ٹرم پالیسیز ہم۔ اور شارٹ ٹرم پالیسیز ہم آئی جندے انٹرسٹانی بنیاد سرا ہے۔ مرچی یا ماضی تا یا دیما کہ استے ہر چیزے۔ آئی کہ استے چوشے میر نیست ہر جاگہ کہ آ روت یا شتہ یا کہ استے ہمیں مدد و تعاون نام سرا، یو ایس ایڈ نام سرا۔ نو اودا کہ استے سکالرشپ پروگرام کہ یو ایس ایڈ تھرو آئی شروع کتہ، آئی بنیادی وجہ ایش ات کہ 1978 ءَ ثور انقلاب آتک افغانستان ءِ تہا، 1979 ءَ ایران ءِ انقلاب آت اور بلوچستان کہ مزن بارڈر کہ استے افغانستان ءِ گوں متصل اور ایران ءِ گوں متصل۔ اور بلوچستان ءِ تہا کہ استے بی ایس او ای دوران ءَ کہ استے آئی کہ استے قوت ءِ تہا روچ بہ روچ اضافہ بوگ ءَ۔ اور ہمے دوران ءَ کہ اے ثور انقلاب آتک، ایشی تہا کہ استے بی ایس او مزنیں وتی ہم اسٹوڈنٹ کہ استے ہمے افغانستان گورنمنٹ تھرو ءَ سوویت یونین ءَ کہ استے وانینگ ءَ کہ استے دیم دات۔ نو سوویت یونین ءِ اور سوشلسٹ اور کمیونسٹ انفلوئنس آرا کم کنگ ءَ بلوچستان ءَ، پرچہ کہ بلوچستان ءِ کہ استے جیو پولیٹیکل حیثیت ءِ تہا تنے وقت ءَ چینج نیاتک۔ انچو کہ آ پیش ءَ آئی کہ استے ہمیں کہ اہمیت ات، ہمیں انٹرنیشنل قوتانی نیام ءَ، مرچی ہم آئی قوت کہ استے ہمیں ڈولا کہ استے موجود ہے، وتی آپ و سمندری اور جغرافیائی کہ استے حالت نتیجہ۔ تو آئی ءَ را کاؤنٹر کنگ ءَ، بی ایس او ءِ قوت ءَ کاؤنٹر کنگ ءَ نہ صرف ایش انت کہ امریکن یو ایس ایڈ پروگرام ءَ شروع کتہ، بلکہ سعودی و اے درائیں ملک استے ہمے دوران ءَ تو گندئے کہ بلوچستان ءَ مذہبی رجحانات تو خیر انکہ زیادہ نیست تا، لیکن ہمے دوران ءَ کہ استے ہمے مذہبی مدرسہ ہانی ہم کہ استے مزن یلغاری بو۔ نو ہمے دوران ءَ کہ استے اسٹوڈنٹ پالیٹکس ءَ را کاؤنٹر کنگ ءَ، اسٹوڈنٹس آناں کہ استے ڈنا دیم دیگ، ہمے ڈولا کہ استے عام مخلوق ءِ ہمدردی حاصل کنگ ءَ۔ نو کاریز سسٹم، کان و کاریز سسٹم کہ استے آ کونے کہ استے چی ہے، ایریگیشن سسٹم ہے۔ تو گندئے مکران ءَ کہ استے ہما سسٹم ءَ کہ استے آ شروع کت، آئی واسطہ کہ استے امداد دیگ شد، جرمن ایڈ و یو ایس ایڈ۔ تو منی گوشگ ایش ات کہ بی ایس او ایشی ءَ را کہ استے کاؤنٹر اے خاطرا کتہ کہ یک و ایش ات کہ ای یک لانگ ٹرم پالیسی امریکہ نیست ات، یک شارٹ ٹرم نیگیٹو پالیسی ات کہ آ بلوچ سیاست ءَ را یا بی ایس او سیاست ءَ را یا پروگریسو سیاست ءَ را کاؤنٹر بکنت ایز اے برائب۔ اور پدا برائب ہمیش ات کہ بلوچ ءَ را کہ استے، بلوچ ایشی تا گیشتر کہ استے پنجاب بیوروکریٹس اتاں یا کہ استے بلوچ بیوروکریٹس آنی کہ استے چک روگا اتاں۔ ایش نیست ات کہ آ کہ استے اوپن اسکالرشپ آتک کیمپس آنی تا کہ استے دات کہ ہر چیز کہ استے تھرو گورنمنٹ، پاکستانی گورنمنٹ یا آ وقتا کہ پاکستانی بلوچستان گورنمنٹ تھرو ات۔ تو آئی ءَ را کاؤنٹر کنگ کہ استے بی ایس او کہ استے مہم چلائیں تو مزن مہم ات اور کامیاب بو، یعنی باز کم مخلوق، ما سوائے ہمیں چیز مردم کہ استے آتک ہما پنجگورا چہ یک ڈاکٹر واحد نام مردمے چیز او شتاں پنجگور چہ شتگ ات، تربت چیز مردم شتہ، یک کہ استے ہما کہ حسن بلوچ چہ بچک کہ ات، مطلب بی ایس او پولیٹیکل ورکر کہ استے آئی تا کہ استے نہ شتگ۔ مطلب بی ایس او آئی ءَ را ہمینکا کہ استے کاؤنٹر کتہ۔ تو آئی بنیادی وجہ ایش ات کہ آ یک نیگیٹو پالیسی ات امریکہ تھرو گورنمنٹ آف پاکستان کم بلوچستان government to counter Baloch national movement. اے تہنا بلوچستان اسٹوڈنٹ نہ دئیگا اسکالرشپ؟ صرف بلوچستان بوت، صرف بلوچستان۔ ہاں جی۔ جی، و پدا دومی بی ایس او کہ بعد شما، ما ایش گوشگاں کہ شما وھدے کہ بی این ایم اور بی این وائی ایم جوڑ بوتاں بلوچستان ءَ، یا کہ بلوچ ہمے اسٹوڈنٹ آں، ایشاں ارادہ کو کہ نوں ما پاکستان ءِ اسمبلی ءِ تہا رہاں، وتی قومی تشخص ءَ، وتی قومی ہمے جدوجہد کہ بی ایس او ءِ ہست ات، ہمیشرا مستریں پیمانہ ءَ براں کہ مئے آواز، مئے توار دورتر روت ایں۔ بلے ایشی ریزلٹ اے بوتاں کہ شما، من نزاناں مارا رد دا کہ 2 سال بعد پدا ما پارٹی ءِ جند پروشت، پدا یک الائنسے جوڑ بو کہ آ اوور آل بلوچستان ءِ تہ بلوچستان بی این اے پروشگ ءِ حوالہ ءَ کمو گپ بکن کہ پرچہ چو جلدی جلدی پروشتاں اے بلاہیں اتحاد قومی۔ بچار من پیش شمارا گوشت کہ بی ایس او کہ ہمیں امبریلا آرگنائزیشن تو گوشے یرا یا کہ استے ہما سنگت کہ بی ایس او ءَ چہ فارغ اتاں، آیانی کوشش ات کہ پی این پی ءَ برواں۔ پی این پی ءِ تہ وقتے کہ ناکامی بو، آئی نتیجہ اے بو کہ ما پدا کہ استے اے نتیجہ سر بوتگ کہ ما وتی کہ استے آرگنائزیشن جوڑ بکناں۔ اور آرگنائزیشن کہ استے جوڑ کنگا ہمیش ات کہ فیصلہ بوتگ کہ آ دو مردم کہ رازق و دومی اتاں، رازق لیڈرشپ شت ہما امبریلا آرگنائزیشن ءَ چہ، تو آ کہ استے پالیسیز کہ ہر چیزے کہ ہمائی تہ طے بو یا فیصلہ بوتا، آئی را کہ استے فالو نہ کتہ، تو بی این وائی ایم جوڑ بو۔ تو بی این وائی ایم کہ جوڑ بو تو اول و ایش ات کہ کوشش بو کہ پی این پی ءِ گوں الائنس بی، ہمیں 88 الیکشن کہ استے آیگ ءَ اتاں۔ تو پدا گپ ہما ات کہ میر صاحب، یک و ایش ات کہ میر صاحب کہ استے ٹوٹلی بلوچستان آئسولیٹڈ۔ گوں کہ آئی قد وتی جاگہ، آئی سیاست وتی جاگہ، آئی کہ استے عمر، درائے کہ استے، بلے آرگنائزیشنلی کہ استے ٹوٹلی آئسولیٹڈ۔ آئی کرا کہ استے چیزے مردم مکران اتاں، ہما کہ کونے آیانی مردم اتاں، یا نیپے کہ استے سنگتی والا آئی گوں است اتاں، یا کوئٹہ اتاں، یا چیزے کہ استے ہمیں کمیونسٹ پارٹی کہ استے ہمیں مردم اتاں آئی نزدیک کہ شکر۔ تو وقتے کہ آئی گوں مذاکرات بو، میر صاحب کہ استے آئی را ہمیں مردم ہمینکہ چے کتگ ات کہ آ کہ استے بلوچستان ریئل سچویشن کہ استے، آ کہ استے، آئی را کہ استے قبول کنگ ءَ نہ ات کہ آئی خیال ات ہمیش ات کہ انچو کہ نیپ ءِ دوران ءَ کہ استے درا کہ استے سویپ کتہ بلوچ علاقہ ءِ تھا، تو ہمے ڈولا کہ استے پی این پی کہ استے ہمے ڈولا رو۔ تو گپ شپ ہمیشہ گو، بلے آ ناکام بو۔ نوں کہ استے پدا نواب صاحب ہم ایشی تھا کہ است ات کہ بی این اے چے کو کہ بھئی نواب گوں چو۔ تو نتیجہ اے بو کہ نواب و بی این اے کہ استے الائنس بو اور ما کہ استے بی این اے نام سرا ہمیں، پدا آئی تھا سردار ہم است ات۔ اختر ہم آتکگ ات ہمے وقتا تو۔ الائنس چی بنیاد سر بوتاں؟ الائنس ہمیش ات کہ ما کہ استے کامن گراؤنڈ سرا، کامن آبجیکٹیوز آنی سرا کہ استے الیکشن ءَ رواں۔ ایکچولی الیکشن الائنس ات۔ نو آئی تا کہ وقتے کہ ما الیکشن ءَ شت اور نتیجہ ہمیں درات کہ پرچے کہ میر صاحب ہما صحیح انالائز نہ کتگ ات۔ آئی نتیجہ ایش ات کہ میر صاحب دو جاگہ اوشتات، دو جاگہ کپت۔ ہمے ڈولا کہ استے پی این پی کہ استے انچو جاگہ کٹت کہ کس ءَ را امید نیست ات۔ مئے یک شاہوانی است ات، ہاشم، میر ہاشم، آ کچی ات، ہمودا چہ کہ استے کٹت۔ دومی کہ استے آئی نتیجہ کہ استے پدا مئے ہمیش ات کہ ما پدا جمعیت علماء اسلام گوں کہ استے ہواری ءَ کہ استے الائنس کت۔ نوں آ الائنس ءِ تہا اے بو کہ اسمبلی ءِ تہا پدا ظفر اللہ جمالی ہمیں سرکاری ٹگی مگی ءَ بوت تو نتیجہ کہ استے آ وزیر اعلیٰ جوڑ۔ تو آئی نتیجہ کہ استے پدا کہ استے مخلوق متحرک بو، پشتونخوا، بی این وائی ایم، نواب، اے درا کہ استے جلسہ جلوس بو، بلوچستان ہائی کورٹ ءَ کہ استے پٹیشن کہ استے جنگ بو۔ نتیجہ ہمیں بو کہ آ کہ استے عدالت کہ استے آئی را نل اینڈ وائڈ کو، پدا کہ استے نواب صاحب کہ استے وزیر اعلیٰ جوڑ بو۔ تو آ الائنس ءِ بنیادی وجہ ایش ات کہ ما کہ استے مشترکہ کہ استے الیکشن ءَ برواں اور مشترکہ کہ استے ما درا کہ استے ہواری ءَ برواں گوں پی این پی ءَ، بلے پی این پی کہ استے اے گپ ءَ را کہ استے قبول نہ کو۔ بی این وائی ایم فیصلہ کو کہ آئی کہ ہمیں دو ووٹ اتاں، کیا گوشنتے، سہ ووٹ اتاں، اختر و کہ مالک و اکرم کہ استے حکومت ءَ کہ استے یلہ دیاں اور اپوزیشن ءَ بننداں۔ نوں آئی بنیادی وجہ ایش ات کہ بی این اے کہ جوڑ بو، نواب صاحب کہ استے وزیر اعلیٰ بو، آئی گوں کہ استے، چونکہ جمعیت ما ایکچوئل کہ استے گورنمنٹ جمعیت و میت و پشتونخوا ہمیشی را سپورٹ کنگ ءَ، تو یک سپریم کونسل کہ استے جوڑ بو۔ ہاں۔ سپریم کونسل، بی این اے کہ استے سپریم کونسل جوڑ بو، آئی کہ استے بی این وائی ایم نیمگا کہ استے ڈاکٹر حئی و ایوب جتک کہ استے ممبر اتاں اور ملانی نیمگا مولانا شیرانی ات، من دومی ملائے یا کہ استے آیانی کہ استے دومی ممبر نام یہ یات نیست ات۔ نیمگا نواب صاحب ات۔ حکومت کہ استے ہما ہر چیزے کہ فیصلہ بی اے کہ استے مشترکہ فیصلہ بیاں اور یا کہ استے اے کہ استے کنسلٹیشن بی۔ نو نواب صاحب بادشاہ مردم ات۔ نو پدا کہ استے گپے شروع بو کہ اے کہ استے نواب صاحب ہچ کنسلٹیشن نہ بو۔ نو ایوب کہ استے فرسٹریٹ بو۔ ڈاکٹر ایوب بادشاہ مردم ات، اللہ مغفرت بکنت، آئی کہ استے وتی وڑے مزاج ات۔ تو ملا ہانی ہم کہ استے چے ات، بلے ملا وتی وزارت وغیرہ آن کہ استے چے اتاں۔ پدا کہ استے یک واقعہ بو، ہمے دوران کہ استے کلپرانی سرا کہ استے مزنیں کہ استے سلسلہ شروع بو۔ نواب صاحب کہ استے کلپرانا کہ استے سوئیا چہ کشگ بو اور ملتانا کہ استے دیم دیگ بو۔ اے ہم یک مزنیں واقعہ ات۔ تو آمدانا گرفتار کنگ بو، ہمیدا ڈاڈرا۔ اے ہمے وڑیں مختلف واقعات اتاں۔ سیمی واقعہ اے بو کہ من و ایوب کہ استے ایئرپورٹ ءَ چہ آیگا اتاں، موٹر اتاں، ایوب جتک۔ تو نواب صاحب ہم شاید کہ استے اسلام آباد ءَ کہ آتکہ یا کجا چہ آتکہ ایئرپورٹ ءَ چہ۔ تو آ کہ استے ما دیم اتاں، آ مئے پشت ءَ اتاں، تو خیر، آ مئے چہ گوشت دگہ راہ نیست ات۔ اے نیمگا کہ استے ما کلی، ہمے علمو چوک نزدیک ات، علمو چی ات، ہمے ریڑی میڑی اتاں، تو ما کہ استے آئی کہ استے ہما درا پروٹوکول گوں آیگا، تو ما چے کت نہ کو۔ تو آ تو مئے چہ گوشت، ما کمے دیم آتک تو پولیس مارا اوشتات۔ گوشی، شما کہ استے وزیر اعلیٰ کہ استے پروٹوکول ءَ چے کتگ ءَ، شما گرفتار۔ من گوشت، بھئی چیا گرفت؟ نو ایوب چے گوشنت، سپریم لیڈر ءَ چے گوشنت، ہمے بی این اے کہ استے، سپریم کونسل ءِ۔ سپریم کونسل ءِ، ما چی اتاں ہمے دوران ما چیئرمین اتاں بی ایس او ءِ، منی خیال۔ بھئی شما تھانہ تو مارا آتک ہمے سول لائن تھانہ کہ استے برت۔ ما ہمے مردم، ما نوں مجبور ہاں، مارا کہ استے ہمودا لاک اپ تا بند کتے۔ خیر، چیزے رندا ہمے کوئٹہ کہ استے مردمانا بی این وائی ہمے درا مچ بوتا و چے بوتا۔ من خیال نزانی ما ہمودا شپے بوتا یا دومی شپا کہ استے چے بوتا۔ تو پدا عجیب ہمیشہ کہ بھئی اگ مارا تو گرفتار کنے اور بلا جواز گرفتار کنے۔ نواب صاحب شت، نہ من نواب صاحب ءِ سرا فائرنگ کو، نہ من نواب صاحب کہ استے پروٹوکول صاحب میں چہ گوست و شت۔ بلے شما سر تو دگہ کہ کشی کہ شما گاڑی ہوں دیما جتا، کشی گاڑی بوتا موٹر ادا پہ زور یعنی حالتانی خراب کنگ ءِ خاطر۔ دومی یک واقعہ ایشے کہ شما چیف سیکرٹری ءِ، ہوم سیکرٹری ءَ را شما تو بہرحال ما شمارا واقعہ گوشگا کہ نواب صاحب تو شت، اے تو رندا پولیس مارا گرفتار کو۔ خیر، پدا ہمے مسئلہ بو کہ بھائی نو یا وہ ہمے ہر کس کہ مارا گرفتار کو تا آئی را سزائے دیگ بی کہ بھائی مارا چیا مطلب گرفتار کو، مطلب بلا سبب و بلا جواز۔ اگر ما نواب صاحب اول ویشت کہ نواب کہ استے گاڑی یا کہ استے گاڑی کہ استے اولی و گاڑی نہ بی چونا یا پروٹوکول سہ چار گاڑی پولیس والا رواں پدا نواب صاحب کہتے۔ تو نواب صاحب شما چو اپوز آئے گا تی زنے شما موٹر سائیکل؟ نہ، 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 نہ۔ مطلب ما ہم کوئٹہ شہر نیمگا روگا تا، ہم کوئٹہ شہر نیمگا روگا تا۔ مانا کہ اپوزٹ چیا تا یا دیگہ چیا تا۔ نو گپ ایش ات کہ آ روڈ کہ استے آ وقت کوئٹہ روڈ تا ہمینکہ پتہ نہ ات کہ دو گاڑی کہ استے اے نیمگا ریڑی اتاں، ما کہ استے ریڑیا یا ریڑیا نہ بجناں یا کہ استے کمارا بچاراں تاکہ آ کہ استے گوست بکناں۔ تو گوزگا تو آ گوست، نو اے تو رندا مارا کہ استے چے کت۔ تو اے گپ ات۔ دومی جہاں تک چیف سیکرٹری ات، منی خیال آ انچو غلط، مطلب یا مردم کہ استے ہر کس کہ اے گپا گوشتہ، یا ٹوٹل آ ہما مسئلہ نہ زانت یا کہ است ہما چے گوشنت مردم، بعض وقت مردم دماغ ات بعض بات نہ کہ آ کہ است محمد خان مینگل بوت۔ محمد خان مینگل کہ است ہمیں سیکریٹریٹ ءَ شتہ اور ہوم سیکریٹری ءَ کہ است شاماتے جتا، یعنی ہما تلخ کلامی بوتہ و پدا کہ است آ مینگل ہاؤس ءَ کہ است نشت۔ نو نواب صاحب، ظاہر ہے نواب صاحب رواجی مردمے ات۔ نو آ و پولیس دیم نہ دات کہ آ مینگل ہاؤس مطلب ایش کہ سردار عطا اللہ لوگا کہ است نواب صاحب کہ است برو چاپ بجنت یا چی بکنت۔ تو آ اودا کہ است ہما چے گوشنت، محمد خان کہ است پناہ گپت۔ نواب صاحب پولیس دیم نہ دات۔ نو پدا کہ است نواب صاحب، اے سردار عطا اللہ منی گوں کہ است وت گپاں گوشی کہ است، سردار صاحب گوشی نواب کہ است آئی ءَ فون کو ہمودا لندن ءَ کہ ایدا کہ است نوکے کہ است مینگلانی سردار ودی بوتا، آئی نام کہ است محمد خان۔ تو اودا کہ است جوہر بگٹی ہمودا لندن ءَ است ات، تو پدا سردار و حاضر جواب مردم ات۔ گوشی آ انچو نواب بی انچو کہ ایدا نواب جوہر بگٹی ہے۔ تو بہر آئی یعنی وتی کہ است ہما وتی وت ما وتا کہ است مسخرہ یا کہ است ہما یک دومی اوں کہ است گپ جنگ بوتہ۔ تو آ کہ است من نہ بوتگ، آ محمد خان مینگل بوتہ اور پدا کہ است آ معاملہ کہ است میڑ و مرکب بو، ہما سیکریٹری گوں کہ است آئی را کہ است ختم بو۔ تو اے وڑے کہ است واقعہ اتاں، تو آ کہ است پدا ہما میٹنگ ءِ تہا کہ است گپ جنگ بو۔ منا و ہما تفصیل میٹنگ یاد نیست اتاں، لیکن بہرحال پارٹی ہمے گپ ءِ سرا سر بو کہ ما کہ است ٹریژری بینچانی سرا کہ است نندا یا اپوزیشن بینچانی سرا نندا، ما کہ است نواب گورنمنٹ ءَ را کہ است کپگ ءَ نیلاں۔ تو آخیر ءَ تک کہ است نواب صاحب وتی ٹرم ءَ کہ است جاری کت تاکہ اسحاق خان کہ است پدا حکومت ءَ را کہ است پروشت۔ نوں پدا دومی شمئے سرا ہما گوستگیں ہمے مراگشانی تک کرتگ ءَ یک گپے و ایش انت کہ بی این ایم ءِ پروشگ ءَ بگرے یا کہ بی این اے یلہ دئیگ ءَ الائنس ءِ یک، آیانی گوشگ ہمیش انت کہ اختر مینگل ءَ وھدے کہ ہمے اختلافات کرتگاں، گڑا تہنا اکثریت یک نیمگے بوتہ، گڑا چیئرمین وحید بلوچ اور ایوب جتک صاحب اور اختر مینگل صاحب اے سئیں یک نیمگے بوتگاں، ایشاں یعنی کہ ڈکٹیٹرشپی کرتہ اور درائیں کاراں پہ زور چلائینتگاں۔ بچار، مطلب، گپ و مردم گپ۔